مهرباني ڪيو خدا جي واسطي، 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 پوليس ماري چار پنج واري نه ٿي واسي به نه ڪيا خدا جي واسطي خدا. جي ناظرين اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون ناپرڪوٽ ڀرسان ناپرڪوٽ ٿاڻي جي حد انڊس هاء وي لنجو لاڙو پوليس چوڪي وٽان نامعلوم هٿياربندن هٿان اغوا ٿيل ٽرڪ ڊرائيور صادق لاشاري کي پوليس بازياب نه ڪرائي سگهي آهي. پنج مهينا گذرڻ باوجود پوليس مغوي کي بازياب ڪرائڻ ۾ ناڪام وئي آهي. ڏوهارين پاران مغوي مٿان تشدد جي وڊيو وائرل ٿي آهي. جي ناظرين اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون ناپرڪوٽ ٿاڻي جي حد انڊس هاء وي لنجو لاڙو پوليس چوڪي وٽان انڊس هاء وي تان پنج مهينا پهريان نامعلوم هٿياربندن هٿان اغوا ٿيل ٽرڪ ڊرائيور صادق لاشاري کي ضلعي شڪارپور توڙي ناپرڪوٽ پوليس بازياب نه ڪرائي سگهي آهي، ڏوهارين پاران مغوي مٿان سخت تشدد ڪيو پيو وڃي جيڪا وڊيو وائرل ٿي آهي اچو ته ڏسون ٿا. مهرباني ڪيو خدا جي واسطي، خدا جي واسطي، خدا جي واسطي، پوليس.